اے ݙیکھو ویور، اے تلوں گاجرا کڈھیندی ویندی ہے سامݨے۔ تے گݙی سٹارٹ کیتی ہوئی ہے ویور، ݙیکھو سامݨے دھند ہی پے رہی ہے۔ تے ویور، اڄ ول زراعت دا گݙی سٹارٹ کیتی ٻیٹھے۔ آہدے ہوسو پتہ نہیں سویر سویر نال کݙے دھرک لتھا ویندے۔ اے دھرک ایں لتھے ویندے کہ ویور، اے سامݨے پئے میݙے، او سامݨے جیڑھا پئے ساوا ساوا چھیڄا گاجراں دا، ایہو کرݨ ویندے پئے اساں۔ تے سویر سویر the time ہے، کیونکہ بعد اچ ڳیوسے تاں مک ویسی۔ اڄ ہوا ہی تیز گھلی کھڑی ہے تے دھند ہی پوندی پئی ہے سامݨے میݙے۔ گھر دے ٻاہروں the view ݙیکھو۔ کیونکہ دھند پوندی پئی، آپاں ڄلدے ہیں ول بسم اللہ پڑھ تے چھیڄا کریندے اتھاں ڄلدے۔ تے ولاگ سٹارٹ کیتا کائنی۔ السلام علیکم۔ ساری سنگت کوں میرے طرف سلام تھی ڳیا۔ تے اڄ دا ولاگ آپاں کرے نواں سٹارٹ۔ تے سارے کوں welcome تھی ڳیا فرحان سرائیکی دے ولاگ وچ۔ تے باقی ویور جیویں جیویں اڄ دا دن گزرسی، تہاکوں ساری اپڈیٹ ݙیسوں۔ تے ہݨ ویندے آپاں گاجراں دا چھیڄا کرݨ۔ اتھاں ڄلدے جیویں جیویں کم کریسوں، جیڑھا جیڑھا کم کریسوں، تہاکوں سارا ݙکھیسوں۔ میݙے نال راہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ گݙی کھلی اے تیار، چلو چلو جھولےلال، اتھے سارے ملنگاں ونڄ پاوݨی دھمال۔ میلہ لڳیا ہویا اے سخی شہباز دا، میلہ لڳیا ہویا اے سخی جھولےلال دا۔ چلو چلو جھولےلال، تے سارے ملنگاں ونڄ پاوݨی دھمال۔ میلہ لڳیا ہویا اے سخی شہباز دا، میلہ لڳیا ہویا اے سخی جھولےلال دا۔ بڑی ٹھنڈ ہے، بڑی مزہ ہے، بڑی چس ہے۔ اے ہے ساݙے پنڈ دی چس۔ سویرے سویرے کتے، گدڑ سب نظر آئیں گے فرحان سرائیکی دے ولاگ وچ۔ فائنلی ویور گھم گھما کے پڄے ہیں گاجراں وچ۔ اتھاں ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، تھیلے سامݨے دھند وچ بھرے کھڑے ہن، او ہلکے ہلکے نظر آندے پئے ویور۔ ڄلدے ہیں، اتھاں ڄلدے گاجراں چھیڄا کپیندے پہلے، چھیڄا کپ تے ول گݙی آسی، ہل مریسی تے ول گاجراں۔ جیویں جیویں سین ہوسی تہاکوں سارا ݙکھیسوں۔ فائنلی ویور پڄے ہاسے گاجراں اچ۔ اے سامݨے گٹو وغیرہ سارے بھرے کھڑن، جیڑھے اساں کل پٹ ڳئے ہاسے، کیونکہ کل ولاگ کینی بݨا سڳے، ٹائم ہی کینی ملا۔ تے اڄ میں آکھیا ولاگ بݨینے، ویوراں کوں ݙکھینے۔ اے جیڑھی ٹھڈ ہے نا ایندے وچ، اے نک دے ٹوٹے ہن نا، اے ہی باندھے کھڑے ویور۔ باقی ݙاتری میݙے ہتھ اچ، ڄلدے ہیں ول اے گاجراں دے اتوں چھیڄا کپینے۔ تے جیں جیں گاجر کھاوݨی آ ونڄے میرے کول، سامݨے گاجراں دے گٹو بھرے کھڑے ہن سارے۔ اے سامݨے گھاہ، اے بڑے نے ویور۔ تے ول ملدے ہیں، ویڈیو نال رہسو، کیونکہ ٹائم سارے کول 10 دا تھیوݨ والا ہے۔ اے ٹھڈ دا ٹھڈ کریسوں کھڑے، کم کوئی کینا تھیسی۔ باقی ویور کرینے سٹارٹ کم، تے ول ملدے ہیں، میݙے نال رہسو۔ A few moments later. Finally viewer آ ڳئے ہیں واپسی، گھاہ وغیرہ سارا کٹھا کیتی کھڑے ہیں، کوئی سامݨے کٹھا تھیا پئے، ݙاند ہی کھاندا کھڑے، پھپھڑ میݙا او سامݨے لݙی پئے، پھپھڑ اوئے۔ ہاں۔ لݙی پئے۔ باقی او سارے دے ریڑھے آئے کھڑے، گاجریں بھرے کھڑے، عوام کپیندی پئی ہے ساری۔ اے ودے پھپھڑ میݙا۔ ہاں پھپھڑا۔ بس ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے، یس۔ اچھا، کپی کھڑے گاجراں؟ گاجراں کپی کھڑے، ݙاند دی منہ بھی بڑا چا۔ اے گئے، اے گئے، اے بڑھ ڳئی۔ باقی اور عوام ساری کپی پئی ہے گاجراں۔ تے باقی ٹریکٹر آسی، ٹریکٹر ہل مریسی تے اتوں اساں گاجراں کڈھیسوں، جیویں گتھلیں سامݨے بھرے کھڑے، ایویں بھر تے رکھ ݙیسوں۔ باقی ویور میرا تھٻا خان چھیجے تے آندے، میں وی اپݨا چا تے تے ول چلدے ہیں۔ کٹھا کرینے، آپ تاں چھیجے ݙکھینا تہاکوں ذرا کیتی کھڑا تے آؤ ول ݙکھینے تہاکوں۔ فائنلی ویور اے ݙیکھو، میں اپݨا چھیجا وغیرہ سارا کٹھا کر گھدے، سامݨے پئے تھیا۔ باقی ٹریکٹر ہی آ ڳئی ہے ویور۔ اے جیڑھی تلوں ہل ہے، اے ہل مریندی ویسی تے گاجراں کڈھیندی ویسی تے اساں پچھوں صفا کریندے ویسوں۔ تے ول صفا کر تے میں تھیلاں دے وچ بھریندے ویسوں۔ آؤ ول ݙکھینے تہاکوں چٹکی مار تے جیویں اے کڈھیسی تے آپاں عوام جیویں پوندی ہے تہاکوں ݙکھینے، میݙے نال رہسو۔ اے ݙیکھو ویور، اے تلوں گاجراں کڈھیندی ویندی ہے سامݨے۔ تے عوام ہݨ اچݨا شروع کر ݙیسی، اے ݙیکھو۔ فائنلی ویور، اے ݙیکھو جوڑا کیویں بݨا ہویا، انہاں دا جوڑا تہاکوں ݙکھینا، اے ݙیکھو ویور سامݨے جوڑا، اے جوڑا، اے جوڑا ویور۔ سارے گاجراں وغیرہ سارے کٹھے تھئے پئے نے، ݙیکھو۔ او ٹریکٹر ہل چلیندا ودے، ساری عوام پچھے کڈھیندی ودی ہے۔ اے سارے دے کڈھے پئے۔ میں وی اپݨے کڈھی کھڑا، ہتھ ݙیکھو ویور میݙے، ہتھ چیک کرو۔ مٹی والے، اتنی ٹھڈ اچ مٹی اچ ہتھ مریندے ودے۔ اے ملیر میرا گنگا ہی ودے، گاجراں سنبھلیندا پئے سامݨے ٻیٹھے۔ تے گاجراں سنبھلیندا ودے کھڑے سامݨے۔ ہائے۔ اے تیݙے نہیں ہے۔ اے ویور کچرا کٹھا کیتی کھڑا، کچرا جیڑھا چھوٹے گاجراں ہوندے نا، او ساکوں ݙیندے چا ونڄے گا۔ باقی ویور اے ݙیکھو اے سامݨے۔ اے گݙی ہل مریندی ودی ہے۔ گݙی ہل مریندی ودی ہے۔ A few minutes later. Finally viewer آ ڳئے واپسی، گھاہ وغیرہ بݨا گھدے سے۔ سامݨے نلکا میݙے، نلکے توں پینے پاݨی، بسم اللہ پڑھ تے۔ باقی ویور ہک گاجر دھوتی کھڑے، اوہی کھانے، ول چھکنے رشکہ اپݨا کھڑے اݙے پراں۔ او چھکنے، ول ڄلدے، گھاہ وغیرہ لݙ تے گھر چلدے۔ گھر ݙانداں کوں پاݨی شاݨی پلاوݨے تے پھوسی ڳوہا ہی میلݨے، کیونکہ سویرے سویرے تاں ایݙے آوے نے، ٹائم نہیں ملدا۔ تے ہݨ ڄلدے او کم کرینے۔ تے اوندے کوں پہلے جگنو کوں ݙیکھو سامݨے، گھاہ وچھے تے، نکے جے وچھے تے لݙی پئے سامݨے۔ اے لکا ٻیٹھے تلوں۔ ہاں جگنو، جگنو اوئے۔ سݨا، سݨا۔ گھاہ لݙی پئے؟ چلو لݙ لݙ۔ اے ایندا وچھا ہے جگنو دا ویور سامݨے، او جگنو ہے۔ باقی ویور آپاں ڄلدے ہیں۔ گاجر کھاوݨی تاں آ ونڄو، میں اتھاں کلھے کلھے کھاندا پیاں۔ چس آندی ہے سویرے سویرے نیرنیاں گاجر کھاوݨ نال۔ باقی ویور اپݨا رشکہ کھڑے، او سامݨے ݙاند اے کھڑے۔ اے کجھ کہنا ہے، تے ول آنے گھاہ لݙینے۔ میݙے نال آ۔ A few moments later. Finally viewer بھرا تہاݙا رشکہ لوڈ کر گھدے سی گھاہ دا۔ رشکہ لوڈ کرݨ توں بعد ہݨ چلدے ہیں گھر۔ اے ݙیکھو سامݨے رشکہ لوڈ تھیا کھڑے اپݨا۔ تے عوام وی ساری چݨدی پئی ہے، گاجراں لڳی پئی ہے، کماندی پئی ہے۔ باقی ویور آپاں ہی ڄلدے ہیں گھر۔ گھر ڄلدے جانور کوں پاݨی شاݨی پلینے ہیں، ٹائم تھیا کھڑے 12 دا۔ ڄلدے ول جانوراں دی کرینے۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، کیونکہ سردی ہے، چٹکی نہیں ودی، ہتھ ٹھرے کھڑن، گھاہ لݙے سے نا، ایں ڳالھوں۔ باقی چلدے ہیں گھر۔ ویندا تاں گھر پیا میں، لیکن کجھ گھاہ اچ آیا آپ دے، کیونکہ اور میں آکھیا چلو گھاہ کپی وینا، اور ہکو کم ہوسی، جانور کوں پاݨی شاݨی پلا ݙے، گھاہ شاہ ٹک ݙے گھت ݙے، کیونکہ اور آئے تاں اوویں ویندے، اتھوں رستہ لڳدے ہکو، ہکو پٹرول ٻلسی، ہک انہیں کپ تے چئی وینے ول۔ تے اتھوں سامݨے ہے اپݨا گھاہ ہے والا چھوٹا چھوٹا۔ تے ہک گھنڑی کپیسوں، باقی اپݨے کول ہے پیا ساوا۔ تے اے ڄلدے کپ تے گھاہ جانوراں کوں ٹک تے ول رکھ ݙینے۔ ٹائم تھیسی 3:30 وڄے، سٹ ݙیسوں جانوراں کوں گھاہ۔ باقی اوویں ٹھڈ بڑی کھڑی، ہوا گھلی کھڑی ہے۔ تے تساں ݙسیسو کیندے کیندے کول ٹھڈ زیادہ ہے، دھند ہے ایویں جیویں ساݙے کول موسم بڑا کھڑے دھند دا۔ باقی ول پینے جلدی جلدی گھاہ۔ اے پئی ہے میری ݙاتری، ݙاتری ول میری آ ڳئی ہے مشین اچ، کپیج ڳئی ہے پچھوں والی ݙنڈی ایندی۔ تے ایندا ہی ڳل بدھ وینے ول۔ تے حالی دا سردیاں ہن، حالی دا گزارا کروں۔ باقی جلدی جلدی کپینے گھاہ، چٹکی نہیں ودھدی کیونکہ سردی ہے۔ ایں ڳل ہتھ ٹھر ویندے۔ A few moments later. Finally ول گھم گھما کے پڄے سے گھر، گھاہ وغیرہ کپ کپ تے آ ڳئے ہیں واپسی۔ تے جانوراں کوں گاجراں، جیڑھے میرے بچے ہن چھوٹے کچرا، جانوراں کوں دھو دھو تے سٹی کھڑا ہے۔ ݙیکھو ادھر سامݨے اے کھاندے کھڑے، اے وی کھاندے کھڑے، او سامݨے وچھیر کھاندا کھڑے، اے والا، اے ݙیکھو ڳاں کھاندی کھڑی ہے، اے میرے ٻئے پھل کھاندے کھڑے ہن۔ سارے کوں اڄ گاجراں کھوا ݙتن، کل ہی کھوائن، اڄ ہی کھوائن۔ میں آکھیا جتنی ہے نا اتنی دی عیش کرو، اڳاں ول نصیب دی ڳالھ ہے۔ تے ول انہاں دے کرینے ہونے پر اے ݙیکھو، گاجراں دی تاں خوشی ہے جیڑھے کھاندے کھڑے جانور، لیکن جیڑھے متراسا کرن نا، میں آکھیا بس انہاں اللہ معاف کرے۔ ݙیکھو باݨا سارا میݙے حالت ݙیکھ تھئی پئی۔ تے اینکوں ہݨ منٹاں سیکنڈاں چٹکی مار تے کرینے کوں صاف، تے ول ملدے۔ اے ایویں کرینے کوں صاف۔ ݙیکھو یار، سارا بھاݨا بالکل 0 میٹر نواں کر ݙتے، صفائی کر ݙتی بالکل ساری، ساری دی ساری صفائی کر ݙتی ویور۔ ہݨ اے جیڑھی سکی پا پئی ہے نا ویور، اے چا تے ہیں سنی سنی جگہ تے ساری دے نا، ہیں سنی جگہ جتنی وی ہے، ہیں ساری دے اُتے سٹ ݙینے۔ ول جانوراں کوں گھاہ پٹھا گھتݨے، جانور میرے سامݨے بھوندے کھڑن سارے دے سارے۔ انہاں کوں جلدی جلدی گھاہ پٹھا سٹینے۔ اوندے کولوں پہلے آپاں بھاݨا اے جیڑھے پائے نا ویور، سنی سنی جگہ تے ساری سٹ گھننے، ول جانوراں کوں گھاہ پینے۔ میݙے نال رہسو۔